السلام علیکم۔ واجہ چہ غوث بخش صابر لہتے بتل وانیں۔ حرف جیم۔ جاتو ءِ دل ءَ پہ دوستی کش ئے۔ چڑیل کے بارے میں کہا جاتا ہے کہ اپنے پیارا کا دل کھانے کے بعد وہ اس کام میں کامیاب ہوتا ہے، یعنی پیار دے کر نقصان پہنچانا۔ کسی وتی زہگ ءِ دشمن نہ بیت، زانکہ تو جاتو ئے کہ دل ءَ پہ دوستی کش ئے۔ جان گوں جان ءَ اوشتیت، جامگ دور جان ءَ اوشتیت۔ اپنا ہر حال میں اپنا ہے۔ وتی وتی انت، درآمد درآمد۔ جان گوں جان ءَ اوشتیت، جامگ دور جان ءَ اوشتیت۔ جن پہ کلاہ ءَ پست نہ بیت۔ ہم کام دوسروں پر نہیں چھوڑے جانے چاہیے۔ ہم کام دوسروں پر نہیں چھوڑے جانا چاہیے۔ کدی پہ پیگام ءُ چشیں کارے بوتہ تو باریں جن پہ کلاہ ءَ پست کنے؟ جنت پہ منت وش نہ انت۔ بہشت بھی اگر احسان کے بدلے میں ملے، قبول نہیں کرنا چاہیے۔ تو پہ یک مرگے ءَ من ءَ وتی منت وار مکن، جنت پہ منت وش نہ انت۔ جفا حرام انت۔ لالچ بری بلا ہے۔ ہرچی خدا دنت، پہ ہمائی ءَ شکر بکن۔ جفا مکن کہ جفا حرام انت۔ جاپ دیگ، دم سادیرنا۔ سہب ءِ سر ءِ واب مردم ءَ سک وش دنت۔ تو من ءَ پاد کرت، بلے من پدا جاپ دات۔ جاتو بوگ، چڑیل ہونا۔ مردم وتی عزیز ءَ دشمنی نہ کنت۔ تو جاتو ئے کہ دل ءَ پہ دوستی کش ئے۔ جائگ ءُ دور دئیگ، ضائع کر دینا۔ اگہ سیرے گڈا مجا، اگہ سیرے گڈا مجا ءُ مور دور مدے کہ روزی ءِ حق است۔ اگہ سیرے گڈا مجا ءُ مور دور مدے کہ روزی ءِ حق ءَ۔ جاس ترینگ، مشتہر کرنا، ڈنڈورا پیٹنا۔ بادشاہ ءَ جار ترینت کہ دارے دارا مرو کارے کارا مرو کہ بادشاہ ءِ جنک ءِ پرس انت۔ بادشاہ جار ترینت کہ دارے دارا مرو کارا مرو کہ بادشاہ ءِ جنک ءِ پرس انت۔ جاڑ کنگ، جڑواں بچے جناں۔ مئی بزے ہموار ءَ جاڑ کرتہ، یک نر ءُ یک مادگے۔ جارچین دارگ، ڈنڈورچی رکھنا۔ جارچین دارگ، ڈنڈورچی رکھنا۔ ہنچو بلکہ کسی تپ، ہنچو بلکہ تئی کسے تئی گپ ءَ اشکنت، جارچین بدار کہ جار جنت۔ جاک کنگ، چیخ پکار کرنا۔ جاک مکن، تئی برات واب انت۔ جان تو جان پلانی، سفارش کرنا۔ لالا من کراچی ءَ روگ ءَ اوں، بلے منی بچک ءَ گور بکن۔ جان تو جان منی بچ۔ منتواراں واجہ، باز باز شمار سلام برسی۔ السلام علیکم۔ واجہ چہ واجہ غوث بخش صابر لہتے بتل وانیں۔ انشاءاللہ کہ شمارا دوست بی۔ کمیڑ بندگ، پیڑیاں جمجاناں۔ چہ تن ءَ راگداری لنٹاں کمیڑ بستگ انت۔ کنت کنگ، چڑ بنالیناں۔ چکاں پکیر ءَ کنت کتہ۔ کنت بوگ ءَ کپگ، بے ہوش ہوناں۔ سے روچ انت کہ مولداد کنت انت کپتہ۔ کنت بوگ، سست رپتار ہوناں۔ گام بجن تو راہ ءَ چک ءَ کنٹ ئے۔ گام بجن تو راہ ءَ چک ءَ کنٹ ئے۔ گندگ کنگ، دفن ہوناں۔ گندگ کنگ۔ پت مات خار بنت، ورنائیں بچ گڈ ءَ وتارا کنڈا کن انت، کنڈا کن انت۔ کنڈ ءِ گرگ، کونیں دبک بیتاں۔ لالو ءَ چو بانور ءَ کنڈ ءَ گپت نشتہ۔ لالو ءَ چو بانور ءَ کنڈ گپت نشتہ۔ کس بوگ، نفرت ہوناں۔ رشید ءِ گندگ ءَ من ءَ کنس انت۔ کنور کنگ، روٹی پانی کرنا۔ روچ بیگاہ انت، روچ بیگاہ انت، کنور ءِ گم ءَ بزور۔ کوردید بوگ، دید کہ کمزوری۔ اینکہ دوچ کہ گل بی بی زانت، کئے زانتیں، بلے وت کوردید ہیل نہ کنت۔ بلے جنک وت کوردید ہیل نہ کنت۔ کور بوگ، مارے محبت کہ ہندا ہوناں۔ پت مات چہ بچ ءِ زہیراں کور انت۔ کور ءِ لٹ بوگ، اندے کی لاٹی ہوناں۔ کور ءِ لٹ مہ بو، کسی سرا مہ کپ۔ کورک جنگ، کورک جنگ، لعنت بجناں۔ سہب بیگاہ ماتو ءِ کورک زاگانی سرا انت۔ کوروت بوگ، مرکب جاناں۔ گرمیں آپان ریچے مارا یکے ءَ کور وت کنے۔ کور ءِ آیگ ءُ چمپچ ءِ برگ۔ کور ءِ آیگ ءُ چمپچ ءِ برگ۔ گپ اندیرا ہوناں۔ اے جاگہ چون تہار انت۔ کورے بیت چمپچ بارت۔ کور ءِ آیگ ءُ چمپچ ءِ برگ۔ کوت کنگ، حصے بخرے کرنا، حصے بخرے کرنا۔ باندات من شکار ءَ رواں۔ آسک ءِ گوشت گتن ءَ بزور شما بورید۔ کول ءِ ودینگ، خوشامد سے کام لینا۔ اے گپ ءَ سردار سہی انت، تو مرو وتی کول ءَ مدے۔ کولیگ بوگ، قربان ہوناں۔ کولیگاں پہ سرمچاراں وطن مات ءِ بچاں۔ کولیگاں پہ سرمچاریں وطن مات ءِ بچاں۔ کولنج بوگ، کولنج ہوناں۔ زر منی انت، تئی لاپ ءَ پچی کولنج بئے۔ کوناہگ، منتظر رہنا، آس لگانا۔ ریل شتہ، ہنچو پرچہ نشتہ کوناہے؟ کوہن بوگ، دیر گزرنا۔ تو نوں سہی ئے، مرید دیر انت آہتہ۔ کوہن بوتا۔ کوہن ءُ نوک کنگ، بادلوں کا گلنا اور سمٹنا، نیا پرانا ہونا۔ جمراں پدا کوہن نوک کرت، دگہ ہورے پہ رندا انت۔ دگہ ہورے پہ رندا انت۔ کیگان بوگ، تنگ آ جانا۔ کیکان بوگ، تنگ آ جانا۔ ہمساہگ ءِ مرگ مالاں مارا کیکان کتا، کیکان کتا، مارش تنگ کتا۔ کیل ءُ کچ بوگ، پیمانہ ہونا۔ منی دست کیل ءُ کچ انت، تو چون گوشے اے داں سیر نہ بیت؟ کیلے کنگ، ہٹ دھرمی کرنا۔ ہندوستان کشمیر ءِ باروا کیل کنگا انت۔ منتواراں واجہ، باز باز شمار سلام برسی۔ چاں واجہ غوث بخش صابری بتلانتے ونتنے۔